مخماني اندحر نعات حتى هون كقيش تمصالا اندحر مسيلوكا نعسرا سخا اسرحك تقبر عليك كل جزء دحار كأني كان دهم فلت أزلنا دما دقنا كم يواسو كنفلت كنكلا لنا كم يواسو عبدجة ما هنا تبوز حتوه كستهم استجبر كاديا كستهم استجبر كاديا إننا ندحر حاتيتنا يوم مجمريا كم دفرحو كم زدهالو نجبرو مالنا كلا أي نجر دماني نعاتهم سترس رحينا الفترة له سلازي راح أقايدهم جلك كنفلت علينا كاب كلت معلتي كاب كلت جزين العلين الساعة تسوي قوي كأنا حما عند حرم اللي ساتلك بفلاي كتهاريمون دحر ماتيو ولاتك بفلاي تهاريمون دحر ماتيو ربشو زي كون ملستات اندحر هيباتك حالافيت اللاتن عاتن حالافيت كتقبر لك ناي نعقتن ناي توغ وغن كتريئ بالكام كل جزي ببلحيقه كتكيدلك ناي دخبدي فلطي سمعني جن ولاتك تطابا كتكون دحر كونكا نسخه مع انت خاصه قبلك تدسمعيتك او وشتك حيسك نتا لعلي أزلا كتزارب كتكيل لك إزي تتصور الناس ذليو أيقونن جن قدم نفسها خطفتش لك نفسها خطفتش كتكيل لك ولاتك أبجزها كما يتحزو ولاتك كما يجيرك تريد تجبر أبجزها تفلت كتكيل لك ولاتك ندحر ديسبلين زي بقول خوينو تهارمون ندحر كونكا تيربش ندحر كوينو زي سمعك ندحر كوينو نخسمعك لك ستلبق تبلون ندحر كونكا أما الهزاناتك كسمعي كإلني أما الهزانات دما لك كم تسخاب جزا غيرك تحزو ينخالقو تدحس قدم نبكال السب كم مملكاتنا نبانا خنا ملكت كنكئل لنا مالشو تقداي نبانا خيقمت لنا تزي كوين جن وانا حانتي كتتصاورو زغباك ነገር አይኮነን ሁላትካ እንደሕር ዳኒ አማ አለህፃናት ሰዲድ ካዮ ቤት ምርት ሰዲድ ካዮ ተሐጉስ ዘይመጽ እንደሕር ኮይኑ ብትግሃት ዘጋጠሞ ከነገራኻ ዘይ ክእላ ዘይ መልሳልካ እንደሕር ኮይነን ሓዲኡ ከተፍልጥ ክትክእላለካ ማተይ ክትቅጽል ኣለካ ሓንት መምህር እንደሕርኩም ጌራትካ ኩሉ ትመምህር ኮሙ ማለት አይኮነን ነታ መምህር ሓላፊት አላታ ነታ መምህር ልዕሊ አላታ ናብታ ልዕሊያ ክትከይዳለካ ቋንቋ ድማ ጌጋ ተዛረብ ከይትውሉ ድማ ትፈልጣለክ ካብ ፍቅሪ መሃብ እንተ ያለው ኢሞ ስለዚህ ስኒ ወላ አንተ ወላ ክንደዚ አገለ ከተሐልፈለን ይብልካን ይድብል እንደዕር ኮም ኮይነን ገለ ጸውጎ ግብላልካ ገለ ማንያቱ ሓንት ምስቆልዕት ትሰርሕ ሓንት ቤት ትምህርት ትሰርሕ ዝኾነ ነገር አጋጢሙ ንዓን ውልቃ ይኮነን ዘጋጥማ ዘሎ ስርሓይ ስርሓ ድማ ፕሮፌሽናል ስለዝኾነት በስነ ስርዓት ከተረድእ ክትክእል ኣለዋ ንዓን ወላዲ ንትቆልዓ በስነ ስርዓት ክትእርሞ ክትክእል ኣለዋ ሓቲትካያ ድማ ብግቡእ ክትምልሰልካ ግዴታን ስርሓን እዩ ስለዚህ ንኾምኡ ዝኸውን ግዜ ንኾምኡ ዝኸውን ተጻዋርነት ገለ ዋላ ሓንቲ ክህልወክን የብሉን ጥራሕ ራሲ ስደትኹን ዝኾነ ይኹን ኣብ ስራሕው ሓደ ሰብ ቆልዓ ዝሕዝ እንድሕር ኮይኑ ከምዚ ዓይነት ባህርያት እንድሕር ኣለዎ ኮይኑ تتصوروا يبلكان كدون جلمتات جلي بلكان كم زدخون دبحال يلن حلافيتا أو مسكت كادما نسا مسكالوت كوينا سلة الزاربة كخاني نسا تنزري أو رياكشنات كله خليو كعرز جبوا نجرن بحر كوينا خاني يعرى مالتي بوزح أي تغيدا أي تدقاقما كنت جزي جست خليعتكن كتزا الزارب كنا تصبوا زي تملسال كن بحر كوينا أي تحتتا مع أي تحتتا أنا أي تغيدا كالوت بوزحات الله حتى معاتا ስለዚህ ዝበልና ድማኒ ወላ ጻዕድለዋ ወላ ወጻተኛታት ለዋ ግን ወጻተኛታት ይገዳ ብፍላይ ብርሰና ዘለውና ራእያ እንታይ ባህልዩ ቋንቋ ዘይ ትኽእል እንደሕር ፈሊጠና ድማኒ ንእሽተይ እንደሕር ደይ ርዳእካ መሲለና መልሸኔን እንታይ ባህል ዝገብረኻ ብነፍስኻ ከም ዘይትተኣመን ድገብረኻ ብነፍስኻ ከም ዘይትተኣመን ድገብረኻ በቃ ነርቨስ ከም ትኾን ድገብረኻ ሕጂ እንደሕር ቋንቋ አይኮኖ እንደደይ ትኽእልሲ ወላ ትኽእል እንደሕር ኮንካ ሓደ ሰብ ነርቨስ እንደሕር ገብረካ ኣሎ ኮይኑ ኩሉ ግዜ መልሽካ ጌጋ ትገብር መልሽካ ጌጋ ትዛርብ ትፈልጦን ኮላ ይከማን ይጠፋክ ያ ወላ ትፈልጦ ይጠፋክ ስለዚህ ምስአን አይትዳረቃ ኤድብል በዚ አጋጣሚ ድማ ደቅፍን ድማኒ እንታይ ባህል ግበራ አብገዛ በስነ ስርዓት በኽብሮት ሓዞ بمقطقات بجلمتات جله ستاي تبلهم هو نساتن بتعميو نساتن عصو سلمتاي فتواناني انا نورمالي خمو مبالاي فتوني جنسات
بقى እንታይ ባህልን ከምዚ ተረጊፀን ስለ ተዓባቢየን ትርር ዝበለ ተዓባቢየን ምርጋጽ ገለንታት ገለ ስለ ዝኾነ እንታይ ባህልን ድሕር ካባኻ ልዕል ዝበላ ኮይነ ተሰሚዑ በቃ ክርግጻኻ ጥራሕ ይደሊ ዋላ ብስራሕ ዋላ ብትምህርቲ ዋላ ብገለመለ ፍጡም ስነ ስርዓት የብለንም ግን አሟል ህፃናት እንድሕር ዳነ ከምዛ ዓይነት ባህሪያት አለውን ኮይኑ እንድሕር ከምዛ ዓይነት ሰባት ኮይነን ግን ብጣዕሚ ስጉምቲ ዝውሰደለን ብጣዕሚ ስጉምቲ ዝውሰደለን ስለዚ ሸለል ገለ አይትበለን ጠጦይልከን አይትባሰን ዋጋ አይተሃበን ማለት ንሰብ ከተኽብሮ ለካሎ ከተኽብሮ ንሰብ እንድሕር ተጸዊካሉ እንድሕር ጽል ሪኢኻዮ ተኽብሮ ለኻ ማለት እዩ ከምኡ ደይኮነ በቃ ትድብጻሕ ጥራሕ ክትበጽሕ ኣለክን ምክንያቱ ሓደ ሰብ ማል ህፃናት ዝሰርሕ ምስ ሰብ ዝሰርሕ እንድሕር ኮይኑ ክጻወር ዘይክእል እንድሕር ኮይኑ ከልግስ ጥራሕ እዩ ዘለዎ ካብቲ ቦታ ኣይትመሳሰለን مريا كم جبرين بزح كذي حرايس لازسني جن أجهن نفعتهن أي تجاجوا ولا حن